وقف. ايش في فاول؟ ايش فاول؟ اقول لك رجل امن معاك عبد ابراهيم. طيب يا اخوي، انا قال لك رجل خط، اكيد رجل امن، ايش تبي؟ وقف على النقطة. ها. خلك هنا. انت مالك انت؟ ما في شيء. عارف انت معك حاجة؟ اعترف. لا، ما معي شيء. ترى نظرتي ثاقبة، خليني افتشك ولا اعترف من الحين. ما معي شيء. ارفع. تكفى الله يرحم ارفع والديك. يدينك. اوه فعبله مسدس، انت وراك مصايب. معك حاجة ثانية؟ لا ما معي. مخدرات. وزه. اوه فعبله. وش فيه؟ اوه فعبله. وش فيه عبله؟ وش فيها عبله يا عبله؟ جوال. هذا المواضيع اديناها. جوال ما اقدر ولا كلمة. هاي انقلع. خذ اغراضك. والله انقلع. ادخل. عبد الله دخلوا جوالك.